حکومت دلائل پیش کول گواہان راخ کار کول اس حاجت و ضرورت نہ لری دا غرونو پا دی لمانا کی او دا غرونو پا دی سوکو دا اللہ دا دین سرا محبت کون کو دا دیر اللی علماؤ طلباؤ او دا عوامو دا جمع غفیر دالوی سمندر دا عوامو دری خبری دلیل دے چپدی دور افسادہ علاقہ کی سو زمانہ مخی او مرد مجاہد پیدا شو اور داللہ دا دین پا درد درد من داللہ دا مخلوق دا اسلام پا فکر فکر من داللہ دا قرآن پا غم غم جن پول زندگی تی رکڑی دا سن 1965 کی ددی جامعی بنیادی خودلی شوی دے اور دا 1965 نا ترننا پوری مسلسل دا جامعہ دا دینی علوم پا تقسیم ولو خورا ولو پخپل زی امتیازی شان سرا یادی اور بیاد آغا مرد قلندر دا قبولیت لیا علامہ لیا نشانی داوا مندی زیتا حاضر شو چاپیرہ میزبانان علماء کرام چی منداغی چہروں تا قتل یاد حضرت شیخ رحمہ اللہ زویدے یاد حضرت شیخ رحمہ اللہ نوسیدے یاد حضرت شیخ رحمہ اللہ قانی و نصبی دے یا حقیقی بچے دے یا روحانی بچے دے حکیم الامت اشرف علی تھانوی رحمت اللہ علیہ لکلی دے دیو حق پرس عالم دا علم دا قبولتیا نخط دنیا کی دادا چداغ عالم نسل اللہ دے دین دے خدمت دا پارا قبول کی داغ عالم پا نسل کی تھانوی سے لکلی دی اوو پشت و پوری اللہ علم جاری و ساری و ساتی حضرت شیخ القرآن رحمہ اللہ دا شاپور نن دنیا کی نشتا داغی مشنشتا گلشنشتا ددی گلشن مالیارانشتا ددی گلشن او دا باغ ساتن کی او دا میوو تقسیم ان کی شتا داغی پخل کور و کلی و خاندان کی شتا اللہم زد فزد اللہم زد فزد اے رب العالمین دی لوی سعادت کی دی خاندان لمزید ترقی نصیب کا اور دی قرآنینا دا دین بے مثال و عظیم خدمت واخلا چکم مشن و نظریہ حضرت شیخ دیتا حوالہ کڑیوا شیخ انور رحمہ اللہ دیر پا دیانت و صداقت اغتر سرکڑیوا ننقاری سے محترم او داغی رفقہ اکار ام پا دی مشن دجون وقف کا ان کی گرزی دلی دی پا دی دل ارسکون کی گی مطمئن کی گی زرط اتمنان و دلاسہ ملائی گی چی دا دین شخصیاتو کا محتاج نہ دے شخصیت کا ہر سور اوچھا تھی اللہ رب العزت تی دین کار اخری خود دین کار شخصیت تا نہ پاتی کی ما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل اف ان مات او قتل انقلبتم علی اعقابکم صاحب شریعت صاحب قرآن دو دنیا نزیخ و قرآن بپاتی کی گی شریعت بپاتی کی گی دین بپاتی کی گی ہاں داغی آثار داغی نمونی داغی برکات داغی دا محنتن و قربان و سمارات دا بپاتی گزر جائیں گے دیوانے ہر منزل غم سے حیرت سے زمانہ انہیں تکتا ہی رہے گا
آتی رہے گی تیرے انفاس کی خوشبو، گلشن تیری یادوں کا مہکتا ہی رہے گا۔ بیدا داغ اہل جان نشین و علامہ و قرآن یو بل قسم جان نشین ذکر کی، فخلف من بعدیم خلف اضاؤ الصلاۃ، داسی خلقی چی مشران ور تیو لار پریدی، کشران پا بل لار روان شی، مشران اہل وی کشران نا اہل شی، مشران دیندار وی کشران بی دینی، دا دیر دا غم و دا افسوس خبری۔ نن آغا بخارا چی دا امام بخاری نسل پکی دے، آغا سمرقند چی دا ابو لیس سمرقندی قام پکی دے، آغا قرطبا چی دا علامہ قرطبی قوم و نسل پکی دے، اور آغا اندلس چی لویلی علماء و لویلی امامان تیر شوی دی، ننداغی نسلون دا لا الہ الا اللہ نا بیگان گرزی دلی، پاگی دا دہریت راج دے، دا اللہ دا وجود نا انکار دے۔ الحمدللہ زمن آباد وطن آباد دے، اور اللہ دی آباد ساتھی دے۔ مشر لارش کشر دا مشر مشن امانت گنی، اور بیادا آغا امانت پاسداری پا دیانت کے، دا علمی دینی روحانی مرکز ددی مدرسی امتیاز صرف دانے دے چی دلتا دا تعلیم و تعلم شعبہ دا، دی مدرسی نا دا علاقی مدنی سیاستوں کی، ددی مدرسی نا دا طریقت و دا تصوف شعبوں چلی گی، دا مدرسہ دا تبلیغ مرکز ہم گرزی، دا مدرسہ دا اہل زمانی دا پارا دا خکلی خکلی علماء دا تختی ورکون کیم گرزی، دا مدرسہ دا قوم و دا علس دا خیر دا پارا دا لیڈنگ کردار ہم ادا کی، دا عام مدارس ہم بھی دا جامعہ صرف یو محدود یا یو مخصوص سرگرمی نہ لری۔ الحمدللہ ددی جامعہ سرات ددی ملک پا دور دراز علاقو بلکہ پٹول دنیا موجود دی، او ددی زینہ چکمہ خاص شعبہ د تعلیم و تعلم دا، د قرآنی علوم و د شرعی دینی نبوی علوم و دا پرچار و دا تبلیغ شعبہ دا، آغا ہم زان لے و خصوصی حیثیت لری، اور دا قید دین مراکز دی لکا محترم شیخ صاحب عبدالرحیم آغی یو فرمائے چی مدارس آباد وی، مسلمان و دا مسلمان ایمان با آبادی، چی دا مومن ایمان سلامت وی نو کائنات و جہان با آبادی، زکر دا جہان دا آباد راز با اللہ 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 کی دے۔ حدیث کے رادی تر سوچی یو دا اللہ منون کے دا اللہ دا توحید منون کے پا دنیا کی آباد وی، نو قیامت با نرازی دنیا با نبربادی، او چی دا مسئلہ منن کے موجود نہیں، توحید منن کے موجود نہیں، بیا بددی دنیا وجود ہم نہیں۔ اہلی دنیا وی مدرسو سو اکڑل، مدرسو من لسر اکڑل، بیزو حقیر و فقیر کم علم و ناچیز بطور تحدیث نعمت دا اقرار کو مالا اللہ دیر سرا کھڑی دی الحمدللہ، لیکن جدا دمر بی شمار بی حد بی سیار بی انتہا نعمتو ندی، پدی کی طول نلوی نعمت و دولت و خزانہ دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تاسو تبم ددی احساس کی
زما جیداد زما کور دا زه چیله جوړل سره زما اولاد زما قوم زما د دنیا کاروبار دا هر څه د الله نعمتونه رست دي واړه دي کم دي ښکته دي زما ایمان د الله دا د هر نعمت نه لوی نعمت دی د هر دولت نه لوی دولت اوس د دې ایمان